مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ گوادر شہر اے وھدا ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں پیمانہ ءَ تباہی بوتا، تو ما گندیں کہ پی ڈی ایم اے رپورٹ دیما اتکگاں، بلے پی ڈی ایم اے رپورٹ کہ استیں گوادر ءِ زمینی حقائق کہ استاں آنی برعکس ایں، ءُ دومی نیمگا وزیر اعظم صاحب ءِ، وزیر اعلیٰ صاحب ءِ دورہ، بلے انگت ءَ مہلوک کہ استیں بدحالی زندے گوازینگ ءَ ایں۔ گپ ءُ تران ءَ دیما بریں، اے وھدا لائن ءِ سرا مئے گوں ہمراہداری کنگا ایں سعید فیض ایڈوکیٹ صاحب، مرکزی سیکرٹری جنرل ایں بی این پی عوامی ءِ، گوادر ءِ سینئر سیاسی سماجی رہنما ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام۔ ایڈوکیٹ صاحب، تئی باز منتوار سر، تو وت کشتہ مئے پروگرام ءَ ہوار ئے۔ تو سر، ترا چہ بنیادی سوال ہمیش ایں، چونکہ گوادر ءِ حوالہ ءَ باز چرچا ایں کہ یک جدید یا ڈیولپ شہرے جوڑ بوگا ایں، بلے ما گندیں کہ ہمے ہور بوتاں، استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں پیمانہ ءَ گوادر ءَ تباہی بو، گوادر سرجم ءَ بڈ ئے۔ تو ایشی ءِ اے وڑا سرجم ءَ تباہ بوگ ءِ یا آپا بوگ ءِ یا بکگ ءِ چی بنیادی وجہ ایں؟ چونکہ یک ادارہ ئے موجود ایں، گوادر ڈیولپمنٹ اتھارٹی، آئی ءِ کار ہمیش ایں کہ آ شہر ءِ نکاسی آب یا سیوریج سسٹم یا دگہ معاملاتاں بچاری۔ واجہ الطاف صاحب، ایشی ءِ بنیادی وجہ ہمیش ایں کہ اے شہر ءِ توکا ہما کہ ذمہ دار مردم بیتگاں، آیاں کدی بھی پلاننگ نہ کتا، منصوبہ بندی نہ کتا، اور چوشیں ہچ وڑیں کارے نہ کتا کہ ہور بہ بی اور پدا آپ در بئے۔ ادا ہرچ روڈے کہ بنتگاں، روڈانی چکا بھی آپ ءِ درآیگ ءِ ہچ وڑیں سسٹم نے۔ او کوہنیں آبادی وتی جاگہ ءَ، گوادر ءِ نوکیں آبادی بھی آپانی تہا ایں۔ اے کہ 2000 ءَ بگر داں کہ روچ مرچی 20، 25 سال ءَ، اے دوران ءَ ہرچ فنڈے کہ گوادر ءَ اتکا، آیانی ہچ حساب کتاب نے۔ آ اگر وفاقی حکومت ءَ داتگاں یا صوبائی حکومت ءَ داتگاں یا ڈنی ملکانی ایڈ ہرچی کہ اتکگاں، ہر جاگہ کہ گرانٹے یا مددے اتکا، آ تمامیں رقم یا فنڈ یا زرانی حساب کتاب نے۔ تو شہر ءِ منظر ہمیش کہ ہچ وڑا سیوریج نے او آپ ءِ درآیگ ءِ راہ نے۔ تو اگاں وقتے کہ انچو سال ءَ اے مردماں شہر ءِ گوں ہما مخلصی ءَ کار بکتیں یا کہ ادے منتخب نمائندہاں چیک بکتیں، سربراہی بکتیں، توجہ بداتیں، اشاں اگر عوام ءِ دوستی بیتیں، وتی شہر ءِ، وتی ملک ءِ دوستی بیتیں، گڑا مرچی اے حال نہ بیتگا۔ تو ایشی ءِ بنیادی سبب یا وجہ ہمیش انت کہ کرپشن ءِ نظر بیتگاں پورے پیسہ۔ او ادا جستے ہچ پلاننگ کنگ نہ بیتا، ہمے واسطہ مرچی اے حالت ءِ توکا کہ پورے شہر آپ ءِ تہا بڈتا۔ بالکل، سعید فیض صاحب تو بالکل تفصیل ءَ گوشگ ءَ، بلے دومی نیمگا انچو کہ نمائندہ گوستگیں بازیں وھد ءَ ما گندیں کہ ہما نمائندہ مسلسل گوادر شہر ءِ یا ڈسٹرکٹ گوادر ءِ نمائندگی کتا و دومی نیمگا گوادر ڈیولپمنٹ اتھارٹی ہم موجود ایں۔ تو انچو کہ تو کرد برد گپا ئے فنڈانی یا کرپشن کہ استیں یک مستریں فیکٹر ایں، تو آیا عوامی نمائندہانی ہمراہی ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی کہ استیں ایشی توکا ہم ہوار ایں، انچو کہ آئی ءَ ہم مزنیں پیمانہ ءَ فنڈ دیگ بی، خصوصی گرانٹ الگ آں، تو آیا آئی ءَ وتی فنڈ کہ استیں شریں وڑیا گوادر، خصوصاً گوادر شہر ءِ سرا خرچ نہ کتگاں؟ بچار، گوادر ڈیولپمنٹ اتھارٹی جو استیں، آئی ءِ کارکردگی اطمینان بخش نہ ایں۔ بالکل۔ اور اے وا سجے شہر ءِ ذمہ داری ہمائی ءَ دیگ بیتا نا، ایشی ءِ نام ءِ ادارہ ترقیات گوادر۔ بالکل۔ اے ادارہ جوڑ کنگ بیتا گوادر ءِ ترقی دیگ ءِ واسطہ، گوادر ءِ سہولت دیگ ءِ واسطہ، گوادر ءِ معاملاتاں گیشینگ ءِ واسطہ۔ اور اے ادارہ ءِ جوڑ بیگ ءَ چہ بعد یعنی بے حساب پیسہ رستا۔ اور اگاں تو ایشی ءِ جند ءِ فنڈ ءَ بچارے، ایشی جند ءَ کہ ہمے ادارہ ءَ رستا، اے جستیں اربانی روپیہ۔ اور ادا ہر یکے اتکا بس ہمے گپ بیتا کہ اے ڈی جی باز مخلص ایں، اے انجینئر باز مخلص آں، لیکن نتیجہ اے در اتکا کہ اشانا یک سیوریج لائنے اربانی کلدارے گوستگیں 5 سال ءَ پیسر بچائینتا۔ آ کس نہ زان کجیں اور اشاں جستیں انتہائی کسانیں انچے پائپ لائن بچائینتگا۔ پدا اشاں کسی گپ نہ زرتا، اے خاطرا کہ مقتدرہ ءِ سپورٹ اشاں حاصل بیتا، صوبائی حکومت ءِ سپورٹ اشاں حاصل بیتا، اور مئے ملک ءَ ہمیشیں کہ ہما نمائندہ کہ بیاں سیاستدان، آیانی گوں افسرانی گوما گٹ جوڑ استیں۔ آیانی دست ءِ شفقت ہمیشہ افسرانی سرا ایر ایں، پرچہ افسر آیانی جند ءِ کار ءَ کناں اور عوامی مسائلانی سرا آ جستیں توجہ نہ دیاں۔ تو ما سرپد بیں کہ جی ڈی اے بھی ایشی ذمہ داریں گوادر ءِ مرچیگیں حالاتانی۔ ٹھیک ہے۔ تو ایڈوکیٹ صاحب، انچو کہ ما گندگا ایں کہ ذاتی طورا چیزے غیر سرکاری ادارہ یا ہما علاقہ ادارہ کار کناں، چونکہ شما ہم وت ذاتی طورا گندگ بوتگے، شما کوشش کتاں، چونکہ شما پریس کانفرنس ہم کتا کہ معاملات کہ استاں آناں حکومت زوت گیش و گیوار بکاں یا امداد ءِ حوالہ، کمک ءِ حوالہ، ماہیگیر ریلیف دیگ ءِ حوالہ۔ تو ما گندیں کہ ہمے دوران ایمرجنسی نافذ کنگ ءِ اعلان کنگ بوتا حکومت بلوچستان نیمگا، چونکہ ایمرجنسی نافذ کنگ ءِ مقصد ہمیش کہ متاثرین کہ استاں آنی ہر ذمہ داری کہ استیں حکومت ءِ سرا ایں۔ تو آیا ایمرجنسی ءَ پد وزیر اعلیٰ صاحب ءِ یا پرائم منسٹر صاحب ءِ دورہ ءَ پد چیزے پیشرفت بوتا، ہما متاثرین کہ استاں آنی لوگانی بندگ و دیگ وتی جاگہ یا ہما بنیادی سہولت کہ استاں آناں دیگ بوگا، خاص طور پر ورگی آپ یا ورگی وردنی چیز و دومی نیمگا رہائش ءِ بندوبست؟ نہ، وزیر اعظم ءِ دورہ ءَ ما سرپد بیں کہ چوشیں بلاہیں قابل ذکریں ریلیف دئیگ نہ بیتا، البتہ آئی ءَ اعلان کتا کہ کسی ءِ لوگ اگر مکمل کپتگاں گڑا آئی ءَ ما 7 لکھ دئیں، اور اگر نہ کہ نیم کپتگاں گڑا ما آئی ءَ 3 لکھ دئیں یا 3 لکھ و 50 ہزار کلدار دئیں۔ باقی وزیر اعلیٰ ءَ و ہچ وڑیں اعلان نہ کتا۔ وزیر اعلیٰ پیسریگیں وزیر اعلیٰ نی وڑا انچو اتکا اور آئی ءَ چوشیں خاصیں اعلانے نہ کتا۔ اور مخلوق ہمے سرپد بیگا ایں کہ اے آئی ءِ جنجال جو استیں اشانی مداوہ نہ ایں۔ اے کہ استیں، اے جو پیسہ ءِ گپا جنگا، اے پیسہ دراصل مردمانا کسانکیں حدے تک و ریلیف رسی ہمے پیسے چہ، لیکن ہما ریلیف کہ یک جاگے تو آفت زدہ قرار دے یا کہ ایمرجنسی ڈکلیئر کنے، گڑا اے ریلیف جو استیں کافی نہ ایں۔ مطالبہ مردمانی اش ایں کہ اے تمامیں کپتگیں لوگ استاں، آیانی آ دوبارہ جوڑ کنگ بہ باں، پرچا کہ پریونشن اینڈ ریلیف ایکٹ ءِ توکا اے سجیں چیز استاں کہ تو اے جاگہے کہ آفت زدہ قرار دے، تئی قانونی و اخلاقی ذمہ داری بی کہ آفت زدہ قرار دیگ ءَ پد آیاں سئے ٹیم ءِ نان بدے، آیانی کرا ہیوی مشینری برسائین اور آیانی لوگانی ریکنسٹرکشن کنگ ءِ اعلان بکاں۔ تو مئے مطالبہ ہمشیں کہ گوادر ءِ تمامیں لوگ ہرچی کہ کپتگاں، سرکار وتی ٹھیکیدارانی ذریعہ ءَ، وتی مٹیریل ءِ ذریعہ آیاں تعمیر بکن بداں اور اے سرکار ءِ واستہ مزنیں موقع اے۔ اگاں اسلام آباد لوٹی کہ گوادر ءِ مخلوقانی دلا بکٹی و اودا مایوسی ءَ ختم بکاں و آئی ءِ جستیں ترندی و حسد ءَ ختم بکاں، گڑا اے شریں موقع اے کہ گوادر ءَ ریکنسٹرکٹ بکاں، دوبارہ تعمیرات ءَ بکاں، درسانی کپاناں، چلاں، پسیلاں، کمریاں آ جوڑ بکاں، بداں، اشانی سطح ءَ برز بکاں اور اے شہر ءَ جستیں ری ڈیزائن کنگ ءِ ٹیم ہمیش ایں۔ اگاں انی بھی اے شہر ءَ ری ڈیزائن نہ کناں، گڑا صاف ظاہر اے کہ ہما گپ کہ مخلوق جنگا ایں کہ اے ملک یا اے ریاست یا اے فیڈرل اور پروونشل گورنمنٹ یا اے بیوروکریسی گوں مارا مخلص نہ ایں، گڑا آ کلیم وتی جاگہ موجود ایں۔ اگر آ مخلص ایں گڑا بکاں پیش بداری اور دیہاتی علاقہ پوریں ڈگار و پوریں بندر آ جستیں آپا برتگاں۔ اگاں کوئی فصلے بیتا آپا برتا، پدا سجیں دریا وردانی جیونیا و پشکانا و سرا و گوادر ہر جاگہی اے یدار پرشتگاں، کائک پرشتگاں، مردم بے روزگار بیتگاں اور یقین بمن بازار آپا انچو پریں کہ بازیں دکان روچے مرچی تک بند ء، لیکن یک آئی لوگ ء خوراک نہ رسگا ایں، ورگ چی رسگا ایں؟ ہمے بچک جو استاں وتی فلاحی تنظیمانی ذریعہ چہ چیزکے پیسہ یکجا کنگا، ورگ گرادگا، لوگاں پجائینگا۔ باقی سرکار ء طرف ء فوٹو سیشن و استیں، لیکن ریلیف نے۔ ما تو سرپد بیاں کہ اے ریلیف 5 فیصد ریلیف ایں اور 95% مخلوق ء ریلیف بالکل نہ رسگا ایں۔ لیکن ایڈوکیٹ صاحب، ما دومی نیمگا اے گندیں کہ انچو کہ سرکاری ادارہ یا پی ڈی ایم اے کہ ہستیں یا ریہیبلیٹیشن ء حوالہ کار کن، تو آئی ء ذمہ داری ہمیش ایں کہ یک قدرتی آفتے کہ آئی ء کنٹرول کنگ ء حوالہ، بلے آ ہما سروے کن یا فیکٹ اینڈ فیگرز جاری کن تو آ بالکل برعکس انت۔ تو آئی گوشگ ہمیش ایں کہ گوادر ء 58 مکانات یا لوگ کہ ہستاں آ تباہ بوتگاں و چیزے جزوی نقصان رستہ و 80 یدار یا بوجیگ کہ ہستاں آ نقصان آہاں رستہ۔ بلے ما گندیں کہ ایشی ء حقائق بالکل برعکس انت۔ تو صرف یک ملا بند، پرانا ملا بند وارڈ ء گپا جنیں تو اود ء ما گندیں کہ 100 ء نزدیک ء لوگ کہ ہستیں سرجم ء تباہ بوتگاں۔ ایشی ء شما چہ پیم چارے کہ یک ادارہ موجود ایں، آ صحیح فیکٹ اینڈ فیگراں بیان نہ کن تو ریلیف چون دات کت کن یا بحالی ء کارانی حوالہ ء چی اقدامات کت کن؟ واجہ پی ڈی ایم اے بالکل دروگ بندگا ایں اور ما وتی یک ٹیمے لگائینتہ سروے واسطہ۔ جی۔ ما جلدی جستے سروے کمپلیٹ کنیں، شما پیش داریں کہ چنچو لوگ پرشتہ۔ اور پی ڈی ایم ءِ اے غلط فہمی ءِ شکار مہ بی کہ ما کایاں میڈیا ءَ گوں دروگ بنداں اور گوادر ءِ مخلوق ءَ رد دیاں۔ گوادر ءِ جو جینوئن لیڈرشپ ایں، آ ضرور اے وقت ءِ توکا وتی گوانک ءَ وتی توار ءَ چست کنت ایں۔ اے و اے لوگانی کہ نام ءَ گرگیں، اے و یک محلہ ءِ لوگاں۔ بالکل۔ بھئی، اے سیلاب جو استے فلڈ، اے سیلاب یک زلزلہ بیتا۔ اے بالکل ارتھ کوئک وڑا گندے، دگہ جاگہ ہر وقت زلزلہ اتکا لوگ پرشتگا، سیم ہمے پیما لوگ پرشتگا۔ جی، آ چون اے گپا جنتے کہ ادا جو سے 45 و 40 یا 80 لوگ پرشتگا۔ گوادر ہر محلہ توکا ترا 40، 40 لوگ گندگا آئیگا کہ آ پرشتگا۔ اور اے پرشتگیں لوگانی فنڈ ءَ کٹوتی کنگ ءِ کوشش کنت ایں۔ اور پی ڈی ایم اے ءَ پیشترا ہم ہمے پیم کتا، انی بھی آئی رویہ ہمیشیں۔ اے جو سیلابی ریلا بیتگاں یا کہ اے مزنیں اور اے پیسرا بھی بیتگاں، 2021 ءَ بھی بیتگاں، 2010 ءَ بھی بیتگاں، 2007 ءَ بھی بیتگاں۔ آ دوران بھی پی ڈی ایم اے اور مئے حکومتاں انچو فیکٹس اینڈ فگر چیر داتگاں، اعداد و شمار، اور اگاں ہرچ اعداد و شمارے پیش داشتگے، آئی مطابق ریلیف بھی نہ داتگے۔ تو ما اے پی ڈی ایم اے اسٹیٹمنٹ ءَ کنڈم کناں اور ما سرپد بیں کہ آ غلط ایں اور دروگ گوئی اور غلط بیانی سرا مشتمل ایں۔ تو ایڈوکیٹ صاحب، دومی نیمگا جیونی کہ استیں، چونکہ یک مزنیں تحصیل ڈسٹرکٹ گوادر ہے، تو اود ہم مزنیں پیمانہ یا ہور بوتا و دومی نیمگا اود ہم ماہیگیراں باز نقصان بوتا، چونکہ گواتا سک کشتا یا سیلابی ریلا کہ استاں آہاں یکدار یا بوجی تاوان داتگاں۔ تو اے وھدے کہ آفت زدہ قرار دیگ بوتا، تو آئی توکا شما سرپد بے کہ جیونی ءِ حوالہ چیزی اقدامات حکومت ءَ کنگی، چی اقدامات خاص طور پر جیونی ءَ بوگا ایں؟ ما اے سرپد بیں کہ انی و فی الحال جیونی ہمے بیگیں کہ لوکل مشینری ءِ توسط ءَ چہ ہمے بندات بندگ بیگاں، پرچہ جیونی یک ایگریکلچر ایریا ءِ جو آئی ءِ رودرتکی نیما، میتگانی رودرتکی نیما ڈگار ءَ و کوہ ایں اور آئی ءِ استیں قبلہ ئی نیمگا دریا ایں۔ تو دریا اوں تباہ بیتا اور بازیں کائک وت موتا لگتگاں، آپا بیتگاں، پرشتگاں، یدار پرشتگاں اور ہمے پیما زرعی زمین درو تباہ بیتگاں اور زرعی زمینانی نیمگا یک میتگے ہستیں جو کہ آ شہزادہ بازار ءَ تعلق داری و ہما میتگ ءِ توکا من وت بھی نندوکاں، آ جستیں آئی ءِ بندگاہ اور گلجن ءِ ایریا ءِ توکا مئے جستیں سک باز فیملیاں جو است، آ درست ڈن ءَ کپتگاں، آیانی لوگ پرشتگاں، آیانی لوگ آپا پر بیتگاں، کپان کپتگاں، آودا بھی سک باز نقصان بیتا۔ تو باید ہمشے ما مطالبہ کنیں کہ جیونی اور سر بھی انچو آپا پر بیتا، سرے تو وت بھی بازیں بلکہ ویڈیوز دیستگا۔ تو اے جو بلائیں تباہی بیتا، اے مزنیں تباہی نہ بیتا، دوشی بھی اور بیتا۔ پدا ہوں دیمترا اور بیگیں اور اے اور اودا 20 گھنٹے چہ گیشتر تیزیں اور بیتا۔ گڑا اے اور تئی خیال چون منظر بی؟ تو آپ درائے راہ نے، سسٹم نے، اور اے غریب مردماں اشانی لوگ کسیں گلے لوگاں، اشت لوگاں، کوہنیں زمانگے تعمیراتاں۔ ظاہر ہے کہ اشاں آپ با تو مردم وتی توارا کیا پر بکناں؟ مردم زاناں کسی وامدار نہ، بلکہ سرکار وامدار ایں، مردم مچا ٹیکس دے گیا۔ بالکل۔ اے ملکا ما کہ نشتگے ما ٹیکس دے گئے، ہر چیز سرا ٹیکس دے گئے۔ اور اے ملک تمامیں جنجالانی دیمپانی کنگا ایں۔ انی تو گوادر ءَ بچار، بغیر ماحولیاتی تجزیہ ءَ، بغیر انوائرمنٹل اسسمنٹ ءَ اے پروجیکٹ بنائینگ بیتگاں، پورٹ بنائینگ بیتا، مئے کوہنیں جیٹی تباہ کنگ بیتا۔ مرچی کسے دا یک عیدگاہ گوادر ءَ بنائینگ بیتا، کروڑانی روپیہ خرچ کنگ بیتا، صرف سالے 4 گھنٹے استعمال بی، دو عیداں، سالے دو برا استعمال بی۔ لیکن آئی سرا انچو انویسٹ کنگ بئیگیں، پدا آئی آپ ءِ راہ بھی کشگ نہ بیتا۔ آئی اور ادا ماڈل اسکول ءَ گوادر ءَ جو کار بیتا، بھی ہمیں پیمیں اے جو پشتا پدی زرے روڈ ایں، اے روڈ انی بنائینتا جی ڈی اے ءَ، پرچا آپ اوشتگا ایں؟ چونیں انجینئر آں، چہ قسم ءِ کار کنگا آں؟ دنیا ءِ توکا اور ہر جاگہ بھی، لیکن اودا کسیں آپ ءِ درائگ ءِ راہ پرے۔ تو گوادر ایئرپورٹ روڈ تباہ ایں۔ ایئرپورٹ روڈ ءَ بھی آپ اوشتاتا، ایئرپورٹ روڈ ءِ قبلہ ئی نیمگا اے سجیں کالونی ایریا، اے سجیں علاقہ آپا چہ پر ایں۔ اور مرچی چچو روچے انگا تک جو سیں آپ در نیتکا۔ اور برپ ہمینچو جمع بیتگ کہ کشے کشے انگا چمگ درائیگا ایں۔ تو لہذا نہ صحیح معنی مشینری دیگ بیتا، نہ صحیح معنی ریلیف کار بیگا ایں۔ بس وتی مدد وت کسے مردم وتی کاراں گوں گلائشاں۔ بایدیں اے وڑیں ٹیم ءَ سرکار ءَ کمکے سد بیتے، وفاقی حکومت ءَ، صوبائی حکومت ءَ آیاں کسے بہتر کار بکتیں، لیکن آیانی کار جستیں اطمینان بخش نہ، لہذا ما سرپد بیاں کہ مئے مخلوق ءِ گوما زیادتی بیگا ایں، اشی سرا شما ہستیں وتی میڈیا تھرو ءَ بالکل۔ ضرور آواز چست کنے اور ما مخلوق درو ہبر کنگا ایں کہ تاکہ مئے مردمانی گوما انچو ناانصافی مہ بی۔ آخر ما ہمے ریاست توکا نشتگیں، مئے بھی شہری حقوق ہستاں، مارا بھی باید پروٹیکشن برسی، مارا بھی باید ریلیف برسی، مارا باید ریزنیبل کمپنسیشن برسی، لیکن کمپنسیشن آ شکل رسگا نہیں۔ ٹھیک، باز باز منتواریں ایڈوکیٹ سعید فیض صاحب، انچو کہ منا در چاروکا سعید فیض صاحب تفصیل ءَ گوشگا تو کرپشن کہ استیں مزنیں فیکٹر ایں شہر ءِ تباہ بوگ ءِ، و دومی نیمگا انچو کہ کلیئرلی سعید فیض ہمے گوشگا کہ ادارہ سابقہ نمائندہ بہ باں یا گوادر ڈیولپمنٹ اتھارٹی کہ آئی ءَ گوادر ترقی ادارہ جات گوشگ بیت تو آئی ءِ کار ہمیش انت کہ شہر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ یا ہما شہر ءِ بنیادی مسئلہ کہ استاں، چرشی سبب ءَ شہر ءَ درپیش باں یا قدرتی آفت، خاص طور پر سیلاب یا سمندری طوفان، تو آئی ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی کہ یک باڈی اتھارٹی آئی ءَ کار کنگ ءَ انت، بلے کرپشن ءِ سبب ءَ سابقہ نمائندہانی ہواری ءَ جی ڈی اے کرپشن ءِ سبب ءَ مروچی گوادر کہ استیں تباہ حالی ءِ شکار۔ بریک ءَ زوریں، پدا شمئے نیمگ ءَ کائیں گیشیں گپ ءُ تران کنیں۔